ٺل مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين. ٺل ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي سبب ٽي ڄڻا زخمي ٿي پيا، جڏهن ته ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي آهي. صديق نوناري ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪارنهن معاملي تان جهيڙو ٿي پيو. جهيڙي دوران لٺيون لڳڻ سبب زاهد حسين نوناري، غلام حيدر نوناري ۽ نياز نوناري زخمي ٿي پيا، جن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو ويو آهي. ٺل مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، ٺل ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي سبب ٽي ڄڻا زخمي ٿي پيا، جڏهن ته ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي آهي. صديق نوناري ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪارنهن معاملي تان جهيڙو ٿي پيو، جهيڙي دوران لٺيون لڳڻ سبب زاهد حسين نوناري، غلام حيدر نوناري ۽ نياز نوناري زخمي ٿي پيا، جن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو ويو آهي. ٺل مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، ٺل ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي سبب ٽي ڄڻا زخمي ٿي پيا آهن، جڏهن ته ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي آهي. صديق نوناري ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪاري معاملي تان جهيڙو ٿي پيو، جهيڙي دوران لٺيون لڳڻ سبب زاهد حسين نوناري، غلام حيدر نوناري ۽ نياز نوناري زخمي ٿي پيا، جن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو ويو. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، ٺل مان ٺل ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي سبب ٽي ڄڻا زخمي ٿي پيا، جڏهن ته ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي آهي. صديق نوناري ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪارنهن معاملي تان جهيڙو ٿي پيو، جهيڙي دوران لٺيون لڳڻ سبب زاهد حسين نوناري، غلام حيدر نوناري ۽ نياز نوناري زخمي ٿي پيا، جن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو ويو آهي. تفصيل معلوم ڪنداسين ٺل مان ڌرتي ٽي وي جي رپورٽر مير محمد ٻرڙو کان. جي مير محمد آگاهه ڪجو. ٺل لڳ صديق مرزي ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪارن جي مامري تان جهيڙو ٿي پيو آهي جنهن ۾ ٽي ڄڻا زخمي ٿي پيا آهن. لٺين لڳڻ سبب زاهد حسين نوناري ۽ غلام حيدر نوناري، نياز نوناري زخمين ۾ شامل آهن. زخمي ٿيلن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو آهي، جنهن ۾ زاهد حسين نوناري جي جيڪا نازڪ حالت ۾ ان کي لاڙڪاڻي منتقل ڪيو ويو آهي. جي. مھرباني مير محمد ٻرڙو تفصيل ڏيڻ جي لاء. جي ناظرين اوهان کي ٺل مان خبر ڏيون پيا ٺل ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي سبب ٽي ڄڻا زخمي ٿي پيا جڏهن ته ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي آهي صديق نوناري ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪاري معاملي تان جهيڙو ٿي پيو جهيڙي دوران لٺيون لڳڻ سبب زاهد حسين نوناري، غلام حيدر نوناري ۽ نياز نوناري زخمي ٿي پيا جن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو ويو. ٺل مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، ٺل ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي سبب ٽي ڄڻا زخمي ٿي پيا، جڏهن ته ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي آهي. صديق نوناري ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪارنهن معاملي تان جهيڙو ٿي پيو، جهيڙي دوران لٺيون لڳڻ سبب زاهد حسين نوناري، غلام حيدر نوناري ۽ نياز نوناري زخمي ٿي پيا، جن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو ويو. ٺل مان بريڪنگ نيوز آواز شيئر ڪيون پيا، ٺل ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي سبب ٽي ڄڻا زخمي ٿي پيا، جڏهن ته ڌرين ۾ ڇڪتاڻ تيز ٿي وئي آهي. صديق نوناري ڳوٺ ۾ نوناري برادري جي ٻن ڌرين ۾ ڪارهي معاملي تان جهيڙو ٿي پيو، جهيڙي دوران لٺيون لڳڻ سبب زاهد حسين نوناري، غلام حيدر نوناري ۽ نياز نوناري زخمي ٿي پيا، جن کي ٺل جي تعلقه اسپتال منتقل ڪيو ويو.